اللہ تہاکوں سلامت رکھے۔ 8 یا 9 سال امامت دے دور دا آغاز۔ بغداد دا شہر ہے، بغداد دی ڳلی ہے، توجہ میرے پاسے کرائے۔ بچے کھیݙدے پن، امام محمد تقی، چھوٹی عمر ہے، سرکار موجود ہے۔ امام دی زندگی تھوڑی ہے، کمالات ڈھیر ہن۔ اتنے زیادہ کمالات ہن، علم دا او بادشاہ ہے جو میں آدم توں گھن تے ہݨ تک کہیں امام دا اے واقعہ نہیں پڑھیا جیڑھا محمد تقی دا پڑھے۔ کیا؟ ہک محفل اچ میرے مولا کول سوال کیتے نے، جانی جی توجہ پئے کریں، میرے مولا کول سوال کیتے نے، ہک محفل اچ، عمر 8، 9 سال ہے، ہک محفل اچ 30,000 سوالیں دے جواب ݙتے نے۔ آہدن آدم توں گھن تے ہݨ تائیں نہ کہیں نبی دا ایہو جیہا موقع ݙٹھے سے، نہ کہیں ولی دا ایہو جیہا موقع۔ مہربانی۔ کیا بات ہے۔ اے امام محمد تقی دے نال۔ بغداد دا شہر، ڳلی اچ کھڑن، ٻال بچے نال ہن۔ مامون اپݨی فوج، گھوڑے، لشکر، لو لشکر دے نال آ تے اوں جگہ توں گزرے، سارے بچے بھڄ ڳئے، محمد تقی کھڑا ہے۔ اے ڳئے ونڄ تے شکار دے واسطے، توجہ میرے پاسے۔ شکار کر تے ولے، شکار ٻیا کائنی چھوٹیا، ہک باز کوں چھوڑیس، باز ڳئے بادلیں دے وچوں چھوٹی جئی مچھی گھدی ہے، چھوٹی مچھی۔ مچھی اپݨے ہتھ اچ دبا تے ولا ولے پچھوں تے بغداد۔ ول سارے بچے بھڄ ڳئے، محمد تقی کھڑا رہ ڳئے۔ اے لہے آئے، آہدے ہیں جی سارے ٻال تاں بھڄ ڳئے، تساں رستہ نہیں چھوڑیا۔ فرمایا، رستہ تنگ وی کوئے نہ ہا، وقت علی آہدے، میکوں تیرا ݙر وی کوئے نہ۔ توجہ ہے؟ نہ رستہ تنگ ہا، نہ میکوں کہیں شے دا ݙر ہا۔ سمجھ تاں ڳئے جو عام بچہ نہیں، اے امامت دے گوہر دی چمک اور ولایت دا بادشاہ ہے۔ آہدے ݙسو میرے ہتھ اچ کیا ہے؟ مولا فوراً جواب نہیں ݙتا، اپݨی ولایت دا قصیدہ پڑھواوݨ تے مجبور کیتے۔ مولا نہیں آکھیا تیرے ہتھ اچ کیا ہے؟ فرمایا، حمد اس خدا دا جئیں عظیم مخلوقات کوں پیدا کیتا۔ کجھ مخلوقات ٻہوں وݙیاں ہن، کوئی چھوٹیاں ہن، کوئی اتنیاں چھوٹیاں مچھلیاں ہن جو وقت دا بادشاہ اپݨے ہتھ اچ بند کر تے اللہ دی حجت کولوں امتحان گھنݨ آ۔ کیا بات ہے۔ امتحان گھنݨ آ۔ امام دی زوجہ نال ہے، مدینے دا سفر۔ آقا ہک جا دے اتے وضو کیتے۔ اے وقت دا محمد وی ہے، وقت دا علی وی ہے، وقت دا حسن وی ہے، وقت دا حسین وی ہے۔ انہاں دے کمالات دا مظہر وی ہے، جیندے نور دیاں لائٹاں نال بغداد تے مدینہ منور ہے۔ توجہ ہے؟ میں ایویں نہیں آکھ چھوڑیا، امام دی زوجہ دی، وے کائنات دی قیمت دا جملہ ہے۔ تساں داد ݙیوو نہ ݙیوو، قبر اچوں جلال الدین سئیں میکوں داد ضرور ݙیسن، شفقت ضرور کریسن، محبت ضرور کریسن۔ اے مولا دے بارے، دور دے بارے پئے ݙسیندا۔ امام جݙاں گھر اچ داخل تھیوے نا، اے ام فضل آہدی ہے، رأیت من وجهه انوارا، میں ݙیہدی ہم امام محمد تقی دے چہرے توں ایہو جیہا نور نکلدا ہا، اوندے نال بغداد دے مکان، پورے شہر روشن تھئے۔ علت البیت ما قدرت النظر الیہ۔ توڑے جو میں زوجہ ہم، بیوی ہم، میرے چ قدرت کائنا ہوندی ہے جو امام دے چہرے کوں ݙیکھ سکاں۔ ایہو امام وضو کرݨ کیتے آئے، حضرت وضو کیتے، عصمت اور ولایت دے بدن نال پاݨی مس تھی تے ہک جا تے زمین تے آئے، پودا خشک ہا، پاݨی لڳدا ڳئے، تر و تازہ تھیندا ڳئے۔ لوگیں ݙٹھے محمد تقی دے وضو دے بچے ہوئے پاݨی دے نال، مس تھئے ہوئے پاݨی دے نال، اوں ویلے درخت بݨے تے تبرک دی علامت بݨے۔ او جیندے وضو دے بس شودا پاݨی نال تبرک بݨدے۔ اللہ ڄاݨے اوں محمد تقی دے کل کمالات دی بلندی دا کیا عالم ہے۔ یار، او خوش قسمت ہے جیکوں محمد تقی دے تذکرہ نصیب ہے۔ تے اڄ دے ݙینہہ ہوندے توں وݙا بدبخت کوئی نہیں جو جلال الدین دے دربار وچ اوکوں محمد تقی دا تذکرہ نصیب نہ ہو۔ اے کوئی ݙینہہ سمݨ دے نہیں، اے اڄ دا ݙینہہ 10 محرم دے ݙینہہ وانگوں۔ امام کمالات اور فیوضات دے سمندر، عصمت و طہارت دا 11واں کوکب دری، آسمان امامت اور ولایت دا نواں درخشندہ ستارہ۔ اتنے وݙے معجزات ݙکھائے نس جو بغداد وچ دشمن شکست کھا ڳئے۔ ایں آکھیا وے، اپݨی بچی رشتے چ ݙتی ہے تیں ماموں۔ توجہ ہے؟ ہݨ کریم ہن سئیں، رشتے کوئی ݙیوے انکار نہیں نے کیتا، تبلیغ تاں ہر جا تے کرݨی ہے۔ توجہ، کوئی ایسیاں زمین ہن جیڑھیاں سرسبز ہوندی ہن، تبلیغ دے اثر نال باغات بݨ ویندی ہن۔ کئی جا تے ولایت دے چھینڈے اندن، ولا ای بدبخت رہ ویندے ہن۔ او بارش دی کمی نہیں، زمین بنجر ہے۔ زمین ہوں ویلے اور روح تے جسم دی زمین ہوں ویلے زرخیز تھیندی ہے جݙاں ولایت دا کلمہ پڑھیا۔ تاں ہر شے بنجر۔ امام جو متقی اور پرہیزگاراں دا امام ہے۔